الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. اچی صلوات۔ تھوڑا مائیک دا آواز، مائیک۔ صلوات عبادت ہے، سارے بلند آواز نال پڑھو آل محمد۔ ويا مسخر سخر لي بحق دم الحسين. علیہ السلام، میں چاچا شام اکلی ہاں۔ بھلا انہیں مجلس دی قبولیت اور منظوری واسطے دل آکھے ہک ݙکھ پڑھاں چا۔ ہائے۔ ڳئیاں ملݨ، قبر تے ونڄ ٻیٹھیاں۔ سلام کیتونے نا اخیری، ساݙا سلام، ساݙی قید چھٹ ڳئی ہے، زیور لہہ ڳئن۔ وطن تے پئیاں ویندیاں، قبر ہل ڳئی حسین دی ݙکھی دھی دی۔ مجلس دا تعلق روحانیت نال ہے۔ بندے دی ہنج آ ونڄے، ذریعہ نجات ہوندا ہے، بخشش دا ہک ذریعہ ہوندا ہے۔ جݙاں قبر ہلی، قبر اچوں آواز آئے، پہلے مدینے ویسو یا کربلا؟ فرمایا، کربلا۔ کربلا دا نام آئے، قبر ہل ڳئی۔ پھپھی عالیہ، میں منت پئی کرینی ہاں، قبراں ساریاں تے ضرور ونڄیں، لیکن جیلے میرے چاچے عباس دی قبر تے ونڄیں، سنیہا ݙے کے آکھیں، یتیم دھی پئی آہدی ہاوی، میں چاچا شام اکلی ہاں، ڈھئی وطن تے قبر دی جا نہیں۔ او جیندے سانگے شام اچ آئی ہائم، رہیا او وی کول بھرا۔ ہائے ہائے۔ میں بسم اللہ کراں۔ الحمدللہ۔ میں چاچا شام اکلی ہاں، ڈھئی وطن تے قبر دی جا نہیں۔ او جیندے سانگے شام اچ میں آئی ہم، رہیا او وی کول بھرا نہیں۔ بی بی رو کے آہدی ہے، سنیہا چا ݙیویں، چاچے نوں آکھیں، یتیم دھی پئی آہدی ہاوی، تیری قبر تے معافی آݨ منگاں ہا، کوئی جیندیاں قید رہا نہیں۔ او دور دی وسدی دھی ہووے، رنج تھیندا کوئی پیو۔ ہائے ہائے، ہائے ہائے، صدقے بھائی۔ بسم اللہ کراں۔ اچھا، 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 میں نہ کراں۔ تیری قبر تے معافی اے آݨ منگاں ہا۔ بسم اللہ، ہوئی جیندیاں قید رہا نہیں، دور دی وسدی دھی ہووے، رنج تھیندا کوئی پیو ماں نہیں۔ اللہ ہنجوں قبول فرماوے۔ اچھا، اچھا، بسم اللہ۔ اچھا، میں پھر پڑھ ݙینا۔ ہنجوں واسطے ہی پڑھدا کھڑا۔ میں چاچا شام اکلی ہاں، ڈھئی وطن تے قبر دی جا نہیں۔ او جیندے جیندے سانگے شام آئی ہم، رہیا او وی کول بھرا نہیں۔ رو کے آہدی ہے، سنیہا چا ݙیویں، تیری قبر تے معافی دور دی وسدی دھی ہووے، رنج تھیندا کوئی پیو، کوئی پیو ماء نہیں۔ اللہ تہاݙا بھلا کرے، حسین دی ماء تہانوں اجر ݙیوے۔ مخدومہ بی بی میرے چاچے بزرگوار دا پرخلوص اہتمام، محمد دی دھی قبول فرماوے۔ اللہ ایندے پتراں دی حیاتی کرے، نال خاندان دے، نال بھراواں پتراں دے۔ اللہ اسی جی یوسف رضا نوں مالک صحت کاملہ و عاجلہ عطا فرماوے۔ جملہ مومنین، میرا عزیز شہباز سیدزادہ بیمار ہے، بی بی پاک دے ݙکھاں دا صدقہ اللہ انہوں بھی صحت کلی ݙیوے۔ جیڑھیاں جھولیاں خالی ہن، اے ویکھو نا، کائنات نوں وساوݨ آلیاں دا ذکر ہے۔ جنہاں دیاں جھولیاں خالی ہن، اللہ انہاں دیاں جھولیاں آباد فرماوے۔ مالک جنہاں نوں ݙتے ہن، اللہ انہاں دی حیات، مالک تہانوں ذکر نصیب کرے، اللہ تہاݙی عزت وچ اضافہ فرماوے۔ بابرکت مہینہ ہے چاچا ربیع الاول دا۔ مجلس وچ ٻولݨ نال بندے دے دل نوں سکون آندا ہے، بندے دا ہاں ٹھردا ہے، بندہ تسکین وچ بہندا ہے، صغیرہ کبیرہ گناہ معاف ہوندے جݙاں بندہ ذکر وچ ٻولے۔ ٹھیک ہے جی، وطن دا ہووݨا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بابرکت مہینہ ہے جی ربیع الاول دا۔ دل آہدا ہے اس مہینے دا جیڑھا ذکر ہے میں او شروع کراں، کیونکہ اس مہینے چ اس ہستی دی آمد ہے جیندے صدقے اللہ جہان بݨائے۔ ٹھیک ہے جی، دل بݨ ڳیا بھئی سرور کائنات دی ہک میں نعت پڑھاں چا۔ تے نعت بندہ او سݨے جیڑھا میلاد مناوݨ دا حقدار ہووے۔ ٹھیک ہے جی، ٻولے کرو، بڑا وݙا ثواب ہوندا ہے۔ تے میلاد ہی او مناوے جیڑھا رسول دی منے ہی سہی۔ سرکار کی آمد۔ مرحبا۔ سرکار کی آمد۔ او سوہݨے کی آمد۔ تھوڑا مائیک دا آواز ݙے۔ سوہݨے کی آمد۔ معمولی جی، مائیک دا۔ مکی کی آمد۔ نعرۂ حیدری۔ اے ثنائے محمد، ثنائے محمد، ثنائے محمد، ثنائے محمد، میں نعت شروع کر لئی اے، جھوٹݨ والا پروگرام چھوڑ ݙیویا ہے، ٻولݨ والا کو سوچیا ہے۔ ثنائے، ثنائے محمد۔ ربیع الاول آوے تے سرور کائنات دا ذکر ہووے۔ ݙیکھو نا، نعیم جعفری دا بڑا سوہݨا جملہ آ ڳیا ہے بھئی آوݨ والا جو آئے تاں اوہدا ذکر سوہݨا لڳدا ہے۔ ثنائے محمد۔ جہاں میں خوشی ہے، جہاں میں خوشی ہے کہ آئے محمد۔ ہتھ اچے ہوون، حیدری۔ محمد۔ او ٻولے کرو، ابتدائے مجلس ہے، بندے کیا آکھسن بھئی آئے ہݨے ہن تے وت ٻئے ہی ستے ہن۔ ربیع الاول دا چن ݙسے، سڑکاں، ڳلیاں، مکان، کوٹھیاں، انہیں ڳالھ ہے نا بابا، لوک سجاوݨ لڳ ڳئے نا۔ جہاں میں خوشی ہے، جہاں میں خوشی ہے کہ آئے محمد۔ ہوئے ہوئے ہوئے۔ ایندے نعرے دا جواب ݙتا کرو، اے میرا ٻیلی ہے۔ اڳلے ݙینہہ ٻیٹھا ٻیٹھا مینوں پیا آہدے، ملک محسن آزاد، تیرے نالوں سجاد ترگڑ چنڳا ذاکر ہے۔ ٻیلیاں نال وت بندے انجے ٻولیندے نا۔ اے محمد۔ چاچا، تسکین آندی ہے نا، سکون آندے نا، سرور کائنات دا ذکر پیا ہوندا۔ بسم اللہ کراں بھائی۔ بسم اللہ۔ ݙیکھو نا، سرور کائنات دا اللہ وکھرا گھر بݨایا۔ گھر دے جیڑھے افراد ہن، اللہ وکھرا وکھرا مقام بݨایا۔ پتہ نہیں، ہک شعور دی ڳالھ ہوندی ہے، سمجھ نہیں لڳدی بھئی پتہ نہیں بندے رلا کیویں لیندے۔ توں رلاوݨ دی ڳالھ کریں نا، آ میرا دل آہدے ربیع الاول چڑھ ڳیا ہے، میں تینوں ونڈ کر ݙیواں۔ کلام ان کے کانوں میں رس گھولتے ہیں، بنا جسم نیزے پہ بھی بولتے ہیں، زباں جن کو اپنی چسائے محمد۔ ہتھ اچے ہوون حیدری۔ ثنائے محمد۔ صدقے بھائی، صدقے بھائی۔ حیا آوݨا چاہیدا نا ملاں نوں۔ ڳالھ کراں چا؟ چلو لک کے نم کریندا، میں تاں سپیکر اچ کھڑا کریندا۔ اے ذہن اچ رکھ کے ٻہوے ہے بھئی مولوی نوں حیا آوݨا چاہیدا ہے۔ او حیا کیڑھا آوݨا چاہیدا ہے؟ ہے جس کے ایمان پر تو شک کرتا رہتا، تو جس مرد مومن کو کافر ہے کہتا، وہی پڑھ رہا ہے نکاح محمد۔ ہائے ہائے، ہائے ہائے، ہتھ اچے ہوون حیدری۔ ثنائے محمد، ثنائے محمد۔ سرور کائنات دا ذکر کھڑا کرے نا۔ سرکار کی آمد، سرکار کی آمد، سوہݨے کی آمد، سوہݨے کی آمد، مکی کی آمد، بسم اللہ۔ مدنی کی آمد، مرحبا۔ نعرہ حیدر۔ حیدری۔ تصور بھرا، ہاں ٹھر ڳئے سرور کائنات دے نال۔ دل آہدے ذکر کراں چا بی بی پاک دا۔ پیو دا سوہݨا ذکر، نال دل آہدے دھی دا تذکرہ چا کراں۔ یہ دختر نبی ملکہ دو جہاں ہے، نہیں صرف بیٹی یہ بابا تاں نہیں آہدا جو بھئی تساں دریاں قابو کر ٻہو، چونکہ مینوں پتہ ہے تہاݙا، قابو ہو ونڄو۔ شعر ایسا سݨاواں، سارا ݙینہہ اگر مجلس ہوندی رہے تاں میرا اے شعر جیڑھا نا، کم از کم شام تائیں تاں اے گھمدا رہسی تے دعا کریندے رہسو۔ سرور کائنات دا تذکرہ۔ بسم اللہ قبلہ۔ آؤ جی۔ الحمدللہ۔ اشارہ پیا کرینا، اشارہ سمجھ ونڄائے۔ پیو ڳیا ہئی دھی نوں ملݨ تے ونڄ ٻیٹھا جوائی دی جاہ تے۔ سمجھ لڳ ڳئی نے؟ اڳوں مڑ، ہاں ہاں، اے ذہن اچ رکھ کے میری ڳل سݨنی ہے۔ ٻیٹھا جو ہئی نا، تے دھی دی دید پئی۔ اس ویلے بی بی انج ݙٹھا تے بی بی آکھیا، تو ہے نجس اور پاک گھر ہے ہمارا، کبھی ایسی جرأت نہ کرنا دوبارہ، ادھر سے اٹھو یہ ہے جائے محمد۔ ہائے ہائے ہائے، ہتھ اچے ہوون حیدری۔ ہائے ہائے ہائے۔ جیڑھے نہیں ٻولے انہاں دے کن بند ہی نے۔ ہیں؟ محمد۔ تو ہے نجس اور پاک گھر ہے ہمارا، کبھی ایسی جرأت نہ کرنا دوبارہ، ادھر سے اٹھو یہ ہے جائے محمد۔ سارے، سارے ٻولو۔ ثنائے محمد۔ راضی ٻیٹھے ہو؟ ملنگ، توں ہے مہربانی، متاں کہ ونگار کھڑا کڈھدا ہے، میں روح نال کھڑا پڑھدا۔ ہاں، جھٹ تائیں انج نہ کریں چا۔ جی؟ اچھا، میں نوکری، نوکری، اللہ زندگی دراز کرے جی۔ ماں حسین دی اجر دے۔ علی وی ساݙا پتر ہویا جی۔ اور کبیر آلا عزاداری، اے تہاݙے گھر دا مطلب ہے ٻال ہے، تہاݙا اپݨا پتر ہے۔ اس دا بڑا کردار ہے، اے حقیقت ہے، عزادار ہے، گھر دا ٻال ہے۔ تے اے وی ہک بہت بڑا اجر ہے جو اس پورے پاکستان نہیں، جتھوں تائیں اللہ کائنات بݨائی ہے، اتھوں تک اے ذکر حسین پہنچیندے۔ ٹھیک ہے جی، اے وی بہت بڑا، جیویں ذاکر مولا دے پڑھدن، اے وی پوری دنیا تے اے ذکر پہنچیندن۔ تے جیندے جیندے جیں کناں تے نام حسین ویندا ہے، اودا جو ہاں ٹھردا ہے، تاں ذریعہ تاں اسے دا ہی ہے۔ اللہ اس نوں زیادہ ترقی دیوے۔ راضی ٻیٹھے ہو یا کوئی نہ؟ چلو، اگر راضی ٻیٹھے ہو تاں میرا دل آہدا پئے ہک قصیدہ میں تہانوں ہور ہی سݨاواں۔ اوئے خدا کے دین کی بقا ہے حسین کا صدقہ۔ سر ہلاوݨ واسطے میں درباراں تے ڳیاں منتاں منݨ۔ بھئی شالا ایہو سر ہلاوݨ والی عادت مک ویندی۔ او زبان جو اللہ ݙتی اے، زبان نال ٻولیسیں، زبان دے گناہ معاف ہوسن۔ خدا کے دین کی بقا ہے حسین کا صدقہ۔ چاچا جی، میں کوئی لک کے نہیں کھڑا دا، میں سپیکر اچ، بے شک میرا اپݨا گھر ہے، لیکن دو علماں دے درمیان کھڑا دا۔ حسین کا صدقہ، حسین کا صدقہ، حسین کا صدقہ۔ ڳل لکاوݨ دی نہیں، ڳل مجمع عام وچ کرݨ دی ہے۔ اور سپیکر وچ چیلنج نال پیا آہداں، جتھوں جتھوں تک توں وسدا ہیں، آ میری ڳل سݨ، محسن رضا تھہیم تینوں ݙسے حسین دا صدقہ ہے کیا؟ ہے آج پردے میں بیٹی جو ہر مسلمان کی، ہے آج پردے میں بیٹی جو ہر مسلمان کی، جو اس کے سر پہ ردا ہے حسین۔ ہتھ اچے ہوون، حیدری۔ اچھا جی، اچھا جی، پھر پڑھ دینا۔ بسم اللہ بھائی، حسین دا جئیں شکریہ ادا کرݨا اسے مجلس وچ کر لوے۔ ہے آج پردے میں بیٹی جو ہر مسلمان کی، جو اس کے سر پہ ردا ہے حسین کا صدقہ، خدا تجھے بھی پتا ہے حسین کا صدقہ، خدا تجھے۔ گھر جو اپݨا ہویا، جیݙوں چنڈ آلے جیویں دل آکھے سݨو۔ مولا دی قسم ہے، اگر ایہا ڳل میں ٻاہر پڑھدا کھڑا ہوواں، اے ساریاں چنڈاں آلے ٻولے نا۔ ہݨ کوئی انج چا ویندا ہے تے کوئی انج۔ آ تینوں ونڈ کر ݙیواں جو حسین کیا ہے، یزید کیا ہے، حسین کیا ہے، یزید کیا ہے۔ میں کوئی لک کے ڳل نہیں کھڑا کریندا، چیلنج نال منبر تے کھڑا کرینا۔ یزید چاہتا تھا دنیا میں بے حیائی ہو، یزید چاہتا تھا دنیا میں بے حیائی ہو، جہاں میں شرم و حیا ہے حسین۔ حسین کا۔ اچھا، اچھا، پھر پڑھ دینا جی۔ ایہو قصیدہ۔ میں اڳلے، بسم اللہ۔ اچھا، میں بھرا دا نوکر ہاں۔ یزید چاہتا تھا دنیا میں بے حیائی ہو، جہاں میں شرم و حیا ہے حسین کا صدقہ، خدا تجھے بھی پتا ہے حسین کا صدقہ۔ اڳلے دن میں ایہو قصیدہ پڑھدا کھڑا، تقریباً جلسہ ہئی، اے ذکر بڑا، مطلب اے وݙا جلسہ ہئی، او ڈھیر سارے مولا دے۔ مداح خان قبلہ جی، انشاءاللہ، انشاءاللہ۔ نوکری ہوسی جی، میں قبلہ صاحب کولوں وی تشریف لایا ہویا ہے تے میں وی حاضری ݙیساں۔ ٹھیک ہے جی، اعلان انہاں واسطے ہی ہو ڳیا، اپݨے واسطے ہی ہو ڳیا۔ میں پڑھدا کھڑا ہم ایہو قصیدہ، مولا دے مداح خان ٻیٹھے ہن، ہک سرکار دا نام بہت بڑا نام ہے، او مولا دا بندہ اٹھی کھڑا ہو سکے، محسن رضا، اڄ وضاحت نال انہاں نوں ݙس۔ ذاکر جتنے ہی ٻیٹھے ہن، تقریباً اپݨا بیک گراؤنڈ سارے ڄاݨدے۔ سارے جس حالت وچ ہن تے ہݨ کیا ہے، سارے ڄاݨدے۔ میں آکھیا جی بالکل، میں آکھیا میں انہاں دی ڳل تاں نہیں کریندا، اپݨی آکھو تاں میں کرینا۔ اس آکھیا چلو اپݨی چا کر، انہاں نوں سمجھ لڳ ویسی۔ میں آکھیا آ تینوں میں ݙساں، میں اپݨی ڳل پیا کرینا۔ میں اور میرے یہ بچے جو رزق کھاتے ہیں، میں اور میرے یہ بچے جو رزق کھاتے ہیں، ہمیں خدا سے ملا ہے حسین۔ راضی ٻیٹھی ہو جی؟ اللہ زندگی دراز کرے۔ حسین دی ماں تہانوں اجر ݙے۔ میرے تے راضی رہسو، مالک تہاݙے مرحومین دے درجات بلند کرے۔ ذکر دا صدقہ اللہ انہاں دے جتنے بھی اس خاندان دے مرحومین ہیں، ذکر دا ثواب انہاں دے روح پرفتون پہنچے۔ اللہ انہاں دی قبراں نوں منور فرمائے۔ دل ہووے تے میں ہک ادھا ݙکھ پڑھاں چا، ہنج آ ویسی ذریعہ نجات۔ کوئی ناموری نہیں، جتنا پڑھنا ہی پڑھ لیے۔ ٹھیک ہے جی، ہݨ آندے صرف دعا لاوݨ واسطے ہیں، دعا کر چھوڑی کرو، پڑھݨ ڄاݨے تے ٻاہر ڄاݨے۔ ٹھیک ہے جی، تہاݙے کول دعا لین واسطے آئے تے دعا دل نال کیتی کرو۔ ٹھیک ہے جی، ہاں، اتھے انج ہتھ ٻنھ کے دعا نہیں کریندی، دعا انج منگیندی۔ صلوات سارے اچی آواز نال پڑھو۔ کیڑھا آہدے پیا وے؟ ٹھیک، ٹھیک۔ میرا دین، میری دنیا، میرا رہنما حسین۔ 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 آیا بقیع ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا کے ماں نوں کھڑا ݙے، تیرے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی چھِک۔ ہائے ہائے، اللہ بھلا کرے بھائی۔ سبحان اللہ۔ زندگی دراز ہووے انشاءاللہ۔ ماں حسین دی اجر ݙیوی بھائی۔ آیا بقیع او ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا کے ماں نوں کھڑا ݙے، تیرے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی چھِک۔ اچھا، اچھا، بسم اللہ کراں۔ الحمدللہ۔ محمد دی دھی دے ݙکھاں نوں رووݨ والے۔ ہائے ہائے۔ اچھا۔ آیا بقیع ماں دی او قبر اتے، دھی 4 سالاں دی چا کے ماں نوں کھڑا ݙے، تیرے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی چھِک۔ ہائے، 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 الحمدللہ۔ چاچا ذرا بات، چاچا خضر عباس۔ اچھا، میں، ہک منٹ، ہک لمحہ میں ݙے چا، ہک لمحہ۔ مسلماناں آکھیا ہئی ونڄ دروازے تے، مولا علی نوں سݙ کے ٻاہر آکھیا نے، محمد دی دھی نوں آکھو نہ رووے۔ او روندی ہے، سانوں نیندر نہیں آندی۔ لایا قرآن میرے سر تے رکھ، جیلے دفنا کے ولے نا محمد دی دھی نوں۔ ݙوہیں بھرا ڳلی چ پئے آندے ہن تے اڳوں چوک اچ کھڑے ہن مسلمان۔ وݙا تاں نہیں ٻولیا، چھوٹا انج ٻاہیں ودھا کے آہدا، ہݨ ونڄو آرام نال سمو، جیندی وجہ توں تہانوں نیندر نہ آئی آندی، میری ماں مر ڳئی۔ ہائے، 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 صدقے بھائی، صدقے بھائی، میں صدقے ونڄاں، الحمدللہ، جیندی وجہ توں تہانوں، ہائے، ہائے، میں صدقے ونڄاں بھائی، الحمدللہ۔ اے انج کر کے نا، انج کر کے کھڑا ݙے، ونڄو آرام نال ونڄ سمو، جیندی وجہ توں تہانوں نیندر نہ آئی آندی، میری ماں مر ڳئی ہے۔ الحمدللہ۔ ݙیکھو نا، نعیم ٻیٹھا ݙے، دفنا کے نہ آکھ، آکھ لکا کے۔ چلو میں انج آکھاں، اڄ ہی اگر ونڄو، محمد دی دھی دی قبر کوئی نہیں۔ اللہ مان بھائی، ترے پتھر پائن چاچا۔ اے انج کر کے ویندا تاں اڳے ہی آئی ماں نوں ملݨ، لیکن اڄ کوئی وکھرے رنگ اچ ڳیا ہے۔ انج ماں دی قبر تے ونڄ ٻیٹھے۔ انج دھی نوں چا ٻہایس، انج ہتھ رکھ کے آہدا ٻیٹھے، توں ماء جو ہیں، تینوں ݙسݨ آیاں کل غربت دے حالات۔ او میں نانکے شہر چوں لئی ویناں، کل اکبر دی با۔ او میں صدقے ونڄاں، او میں صدقے ونڄاں۔ بھلا ہووے بھائی، سوہݨے آنسو آ ڳئے۔ اللہ ذریعہ نجات، بسم اللہ، الحمدللہ۔ او میں نانکے شہر چوں لئی ویناں، کل اکبر دی ماں۔ اماں تینوں ݙسݨ آیاں، میرے اکبر نوں ݙاڑھی لہہ پئی ہے۔ اماں میں برات لئی ویناں، مینوں سہرا کوئی نہیں پاوݨ ݙے۔ اللہ، لعنت اللہ ہے۔ اچھا، اچھا، چلو، چلو، بسم اللہ۔ جی بابا۔ اچھا، میں نوکر ہاں بزرگ دا۔ آیا بقیع ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا کے ماں نوں کھڑا ݙے، تیرے پیو دے وسدے شہر دے وچ ہے پتر دی چھک۔ ہائے او میرا اللہ، ہائے او میرا اللہ، میں صدقے ونڄاں بھائی۔ اللہ مان پتر دا ماں دی قبر دے نال سمݨا سݨاواں چا۔ چاچا، انہیں سم پیا جیویں چھوٹیاں لا ماں دے نال سمدا ہئی۔ پتھر نوں ڳل نال لا کے پیا آہدے، توں ماں جو ہیں، او تینوں ݙسݨ آیاں کل غربت دے حالات۔ او میں نانکے شہر چوں لئی ویناں، کل اکبر دی۔ حکم ݙتا ہئی۔ چلو ادھا ݙکھ ہور چا پڑھدا۔ اچھا میں بسم اللہ کراں۔ 1 منٹ واسطے حوصلہ میرے پاسے ویکھیا ہے۔ ایویں ہتھ ٻدھی ٻیٹھا۔ انج دھی نوں چایس۔ ہاں دے نال لا کے کلھا، ادھی رات the time, لالا، انج آکھاں چا، انج کر کے وت انج ݙٹھس ماں دی قبر دے پاسے۔ انج سلام کر کے آہدے، ٻاہر آ سڳدی ہیں تاں آ ویکھ، میری دھی دے سمݨ the time I, اے بابے نال ہݨ جاڳدی ودی ہے۔ آ ویکھ لے، میری چھوٹی دھی میرے نال روندی وی ودی ہے تے جاڳدی ودی ہے۔ میری دھی دے سمݨ the time I. دھی نوں چا کے آ کے ویڑھے چ مٹی تے ٻلہائے۔ اتھے آئے جتھے بہادر بھرا ٻیٹھا سی۔ عباس دا ہتھ پکڑے، وکھرا مٹی تے ونڄ ٻیٹھے۔ انج کاغذ قلم ݙے کے آہدا، مینوں اکبر دے جانیاں دے ناں لکھ ݙے۔ میں ماں نوں ݙس آیاں جو میں پتر دی برات لئی ویناں، مینوں لکھ ݙے۔ المال آہدا ٻیٹھا، کئیں دا کئیں دا لکھاں؟ سید آہدا، میرا لکھ، میرے بھراواں دا لکھ، میرے پتراں دا لکھ۔ مرداں دے ناں مک ڳئے۔ المال آہدا، ہݨ کئیں دا لکھاں؟ سید آہدا، لکھ میری وݙی بھیݨ دا نام، عالیہ بنت علی، اسیرہ شام۔ اسیرہ شام دا نام ہے۔ جتنا بہادر ہئی، قلم ہی ڈھے پئے، کاغذ ہی ڈھے پئے۔ قدماں تے ہتھ لا کے آہدا، توں لوح محفوظ دا کاتب ہیں، تیرے ہتھ وچ کل تقدیر ہے۔ او میکوں عالیہ لکھݨا نہیں آندا، توں آپ چا کر۔ سید آہدا، اپݨے جیندیاں کیویں لکھاں عالیہ تے شام؟ او نہ ہووے ہا شام، نہ دفنیوے ہا علی۔ الا لعنۃ اللہ علی الکافرین۔ سدا سلامت رہیں، مصائب آل محمد کا صدقہ۔ یہ تھے